पाउडर लगाना है तो घर में लगावे। सुर्खी पाउडर लगाता है, इधर आलू प्याज रेडियो पर आता है, रेडियो वाला पहले पागल है। सारा छोरा यूं फोन जो पैकेज टेलीनार जो पैकेज 2 रپئي ۾ 2 ڪلاڪ ۽ سڄو ڏينهن ور هوٽل تي گڏ واندا ويٺا آهن 2 رپئي ۾ 2 ڪلاڪ ڇا ڳالهائن پوء ڪوڙ هلو تون ڪٿي آن مان ٿنڀي جي پاڙ ۾ ويٺو آهيان. تون ڪٿي آهين؟ مان ووڻن ۾ تنهنجي انتظار ۾ ويٺو آهيان. زور سان، يار مون کي لڳي ٿو توهان ٿڪجي پيا آهيو. نه نه ٿڪا ڪونه آهيون، هليا ڪوڏر هلائي ڏس ته خبر پوئي. ڪمائي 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 مڙس گنجا ٿي ويا آهن. هر رام جو رن جو رانڀٽ کٽي. زال مڙس مان ڪم ڪڍندي ته ٻن طريقن سان. ٻڌو سگهرئو. هي ته پاڻ وارو درويش آ نه. ها سائين پنڌ گهمندي گهمندي دبئي پهچي وئي. نه اڙي. مولا سون. سمندر ڪيئن ڪراس ڪيائين؟ اها ڳالهه ته مون کي به سمجهه ۾ نٿي اچي. مون کي ته ڪو پوتل پير ٿو لڳي. او شهباز شريف تو ته غريبن سان واعدو ڪيو آ ها ها مان وزير ٿيندس انشاء الله مان گيهه جا ريٽ ڪيرايو ويندس اٽي جا مڻن جا ريٽ ڪيرائي ويندس اڙي شهباز شريف تون ڪاڏي ڪيا اهي واعدا ها ها تو غريبن کي رلائي ڇڏيا. اي منهنجي سهڻي موٽر سائيڪل، اڄ مان توکان الوداع ٿو ڪيان. اڄ مان توکي گهر جي هڪ ڪنڊ ۾ بيهاري مٿان رلي وجهي ٿو ڇڏيان. مون کي معاف ڪجان. مڃان ٿو ته تو هر حال ۾ سدائين مون سان نڀايو آهي. مڃان ٿو ته مان تو تي چڙهي پوء پاڻ کي پائليٽ سمجهندو هوس. مڃان ٿو ته تو تي چڙهي پوري ڳوٺ جي ڇورن جي سامهون وڏي لئي ۽ ڦوشر ڪندو هوس. پر اڄ کان وٺي مان توکي هٿ به نه لاهيندس. ڇو ته پيٽرول ايڏو مهانگو ٿي ويو آ جو توکي صرف هاڻي خواب ۾ ئي هلائي سگهان ٿو. هن مهنگائيء اسان غريبن جي چيلهه چٻي ڪري ڇڏي آ. اي موٽر سائيڪل تون ناراض نه ٿجان.